By the students according to their list of education objectives. The researcher reads the list of education specifications for the first year secondary promotion examination 2013-2014. He found that students are assigned to answer an unseen text of about 100 to 120 words as provided. This may be a story, a factual text, a letter, an email, or a dialogue. Most vocabulary and all structures should be from this box. The students are asked to answer four open-ended questions and two multiple choice ones with four options each. Another question reading a set of six valid questions, three factual and three opinion. Based on the reading material in the set box provided, students are asked to answer only four questions. Concerning writing, students are asked to write a paragraph, a letter, or an email of about 90 words about one of the two given topics appealing to the students' interests, likes, expressions, etc. The title of the paragraph should be self-explanatory, no guidance is given. Moreover, a lot of poor readers and writers at the secondary stage don't possess knowledge and skills necessary for creating a good reading and effective writing. So, problem statement. Based on the allocation of the pilot study, it was noticed that the majority of the students are weak at reading and writing skills, and there is a mismatch between current reading and writing practices in the English foreign language context
and the evolving need to prepare learners in the 21st century. Question of the study. The following research questions were addressed in the present research. The main question is, what is the effectiveness of the WebQuest as an instructional tool in developing reading and writing skills for the first year secondary school students? To answer the above main question, the present study also answered the following sub-question. Number one, what are the necessary reading skills for the first year secondary school students? Number two, what are the necessary writing skills for the first year secondary school students? Number three, what is the current level of the first year secondary school students in reading and writing skills? Number four, what are the features of the suggested reading and writing WebQuest program? Number five, what is the effectiveness of the suggested program in developing reading skills? Number six, what is the effectiveness of the suggested program in developing writing skills? Number seven, to what extent are the students satisfied with the program? Hypothesis of the study. Number one, there is a statistical significant difference between the mean scores of the experimental group and the pre-post overall reading and writing skill test in favor of the post test. Number two, there is a statistically significant difference between the mean scores of the experimental group and the pre-post overall reading skill test in favor of the post test. Number three, there are statistically significant differences between the mean scores of the experimental group and the pre-post reading subscale test. Number one, getting the main idea. Number two, finding now reference. Number three, using context to determine the meaning of words. Number four, determining the tone and the purpose of the author. Number five, finding unstated details, which means inferior. Number six, determining where specific information is found in favor of the post test. Number five, there is a statistically significant difference between the mean scores of the experimental group and the pre-post overall writing skill test in favor of the post test. Number five, there are statistically significant differences between the mean scores of the experimental group and the pre-post writing sub-skill test. Number one, applying the mechanics of writing. Number two, suggesting a title for a paragraph or a text. Number three, writing personal opinion about the text. Number four, writing an introduction, supporting details, and a conclusion to a paragraph. Number five, summarizing. Number six, using discourse markers and connectors in favor of the post test. Number six. That is the hypothesis. The last one. Okay, the main finding. Figure one. The main finding is. The findings
The findings of the study supported the sex hypothesis. Figure number one shows that there is a significant difference between the mean score of the experimental group and the pre and the post test in overall reading and writing skills in favor of the post test. Therefore, the first hypothesis was verified. Figure number two clarifies the differences between the mean scores of the experimental group in the pre and the post overall reading skills test in favor of the post test. Therefore, the second hypothesis was verified. Figure number three shows the main differences. Figure number three. Recommendation. For the teacher, number one, for the teacher, it is advisable to use the WebQuest inside classroom because it proves that it engages students, arouses them, and it makes students more autonomous. They should encourage students to perform WebQuest tasks by assigning to them extra marks. Teachers should use WebQuest activities because it encourages the group work, saves time, and builds the students' personality. It makes the educational process more enjoyable. It provides practical and pioneering solutions for the educational process. Number two, for English foreign language textbook writers, there should be planning of some lessons in a sort of book with websites. Information is up to date, so technology should be integrated in teaching English because it is one of the 21st century skills. There should be enrichment activities at the end of every unit utilizing WebQuest. For the stakeholders of teaching English as a foreign language, there should be training for teachers on how to design WebQuest and on how to use it inside classrooms. Number four, for the educational administrators, they should equip classrooms with good quality computer and internet. Number five, using the internet to gain information meets the students' needs and increases the motivation of learning. It lets them read many resources. It changes the method of learning and teaching. The internet helps students develop and acquire scientific thinking and concepts. The WebQuest is discovering and educational activities prepared by the teacher to implement the websites in educational and to help students in researching and investigating for the required information. Number six, there should be a variety of tasks which creates exciting and motivating environment for the students. Interaction among the students ameliorates the educational process, achieves the aims, and improves the students' attitude towards teaching and learning. Acknowledgement. First of all, I thank the examining committee. I thank the examining committee, Dr. Ala Bissamia, Dr. Asma Ghis for their time and for their support. My first and utmost debt of gratitude is to Allah. I owe a very special debt of gratitude to Dr. Zainab Ali Najjar for her invaluable insight, support, and extensive help. She continued to support me in thinking about my work and working more on developing my ideas. Her vision and experience in English foreign language instruction are invaluable. I thank her for her perseverance, conscientious assistance, and support throughout the various stages of the study. I am also very much obliged to Dr. Muhammad Abdurrahman Sa'i for his supervision. The researcher is deeply grateful to the jury members for their great help, opinion, advice, and suggestions, particularly to Dr. Nagwa Yunis. Particular gratitude is also expressed to the member of the examining committee, Dr. Agim, Dr. Ali Aksamia, Dr. Asma Ghis, and Dr. Zainab Nagar.
for their time, effort, and willingness to give constructive opinions. I am quite sure that their invaluable comments and constructive feedback would contribute to the value of this week. I am very grateful to my school colleagues for helping me mark the tests and for their constructive feedback. Special gratitude to the director of Khidwaya Secondary School for Boys, director. I thank also Dr. Mahmoud Atiyah for his help in the statistical analysis of the study. Also, thanks to Dr. Zainab Khalifa, the director of University Education Development Center, for helping me in designing the website. I thank my family for their patience, support, and sufferings with me while preparing this work. I thank all who guide me for the best of this study. Thank you. Thank you. Thank you, Hamdi. Thank you, Hamdi. And now I'm called on Dr. Aslam to قولي لي اعمل ايه؟ اعمل كده؟ بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على اشرف المرسلين سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. ما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. يسرني يعني أكون عضو في لجنة 18 للأستاذ حمدي الطنطاوي جالسا إلى يمين أستاذتي و يعني قدوتي أستاذ الدكتور زينب النجار. وطبعا أستاذ زينب النجار عالم من أعلام مناهج طرق التدريس في الشرق الأوسط، وأيضا إلى جوار أختي وأستاذتي العزيزة جدا الخلوقة أستاذ الدكتور أسماء عيد. وأهلا بكم أيها الحضور الكرام، وعلى بركة الله بنبدأ مناقشة أخونا الأستاذ حمدي. يعني first of all, I would like to say that the topic is one of the most important, most fertile, and most promising topics. I have today Mr. Ahmed Saab, one of my PhD candidates. His topic is also on WebQuest, but developing the other two skills, listening and speaking. So it's fortunate for him to be here and to listen. First of all, let us get down to business. And I'll start from the table of contents, because this will save much of our time. First of all, in chapter, you say in chapter one. In chapter one, you don't have to say, for example, statement of the problem, then hypothesis of the study, purposes of the study, limitations of the study. This is, this is repetition. That's not really necessary. Also, you have page 14 to page 22, 28, very fragmented titles. And I'll talk to you about the titles when we get down to individual chapters. Yeah, 28? No, just on the table of contents now. On page 4, you have, for example, when you talk about knowledge, skills, and strategies of reading, and then you only mention this in one page, this is too little, for example, and so on. In the sample, you don't use subjects anymore. Participants. Yeah.
use participants. برضو يعني نشوف يا أستاذ حمدي 23 titles in 15 pages. بس يعني عندك مثلا صفحة 108 أو 123 مثلا عندك 23 titles in 15 pages. This means that it is very fragmented. يعني at least when we write a title underneath this title, we need at least 2 to 3 pages. At least. عشان يبقى في title. إنما ما ينفعش كده يعني. كبير. طيب نبدأ على chapter 1. في بالك chapter 1 بيكون فيه كلام كتير منه طبعا نخص مثلا. As I said, it's a very important topic that addresses two of the most important skills. The topic, which is using the WebQuest, is very good. Good use of the APA style. But you have a good number of outdated references that should be really updated because we're talking about WebQuest, and WebQuest is something that we consider recent. Sometimes you have very poor use of indifferent articles, indifferent articles. You don't have the slightest idea about when and how to use it. طبعا انت كاتب بره على الكاميرا انت supervisor of English. فكده احنا مهمين على اولادنا ان شاء الله. برضو a good number of studies are either unrelated, أنا بتكلم generally بقى في المحور example, either unrelated or loosely related or unlisted. وده من الأشياء للباحثين والباحثات من الأشياء يعني unacceptable إن أنت تشير إلى مرجع ونيجي ندور على مرجع لايك مش موجود في قائمة المراجع. فالمرجع إزاي؟ فعندك طبعا كتير من الطريقة دي. برضه من الملاحظات العامة إن sometimes you make a lengthy review of a study and other times a very short review of another study. يعني أنت الوقت اللي احنا فيه ده you have to read and write. يعني you have to read the abstract and write it in your own words. أحسن. ملخصه احنا مش عايزين في الابستراكت في الـ review of literature يعني في الـ study more than the problem, the questions or the purposes and the findings. خلاص. نيجي بقى هنا عند حضرتك في chapter 2. Chapter 1, page 2. هنا في حاجة غريبة أو في at the top of the page أنت بتتكلم على رجل اسمه لي أو ست أو أعلى. لي لو أنا بتكلم على أساس اللي هي يعني أو هو ليه علاقة كبيرة جدا بالدراسة بتاعتك. لو أنت رحت كده على صفحة 164 بقى في الريفرنسز هتلاقي حاجة غريبة جدا إن لي ليه اللي برضو احنا مش عارف هي برضو استير يعني 100% عندها اربع مراجع او عنده اربع مراجع. خلاص بص كده على اربع مراجع. None of these references is related to your study. يعني واحدة بتتكلم على incidental acquisition of Spanish future tense morphology. واحدة تانية making cognitive language teaching happen. ثالثة can embedded annotations help high school students. الرابعة going beyond classroom learning, acquiring cultural knowledge via online newspapers and instructional exchanges via online chat tools. اللي هو ده 190 وانت ده ما شرطش ليه خالص اي. فطبعا when you choose your references لازم تبقى يعني closely related to
paragraph 2, page 2, ولكن this is a very good point that many researchers avoid. ليه؟ لأن هنا كنت honest يعني بقول إنه مش لازم الويب كويست يبقى دايما بيدي good results إن في بعض الأحيان doesn't need to. معظم أو كثير من الباحثين بتوعنا بيقول لك لا يعني يجيب بس الحاجة اللي هي supports his work والحاجة التانية مش ضروري. عندي هنا بقى حاجات كتير جدا مستر حمدي يعني you think الأرابيك and write in English فبتطلع حالي كده مسخ لا هي عربي ولا هي إنجليش كتير فأنا مش بوقف عن كل واحدة يعني أنا ممكن يعني إن أنا أقول لك حاجة بسيطة one example or two في page 4 مثلا paragraph number 1 في the conclusion of this paragraph شوف كده حضرتك تقرأ كده they do not don't understand that the only one way they can learn to write is by writing and through this they can learn to write يعني كده طيب نمشي بقى مثلا page 4 من الحاجات الجميلة عندك في الرسالة انه you're trying to use your own words and this is very very important and very good why? Because the researcher should really practice his own English احنا عندنا دلوقتي جامعة المنصورة عاملين مركز المركز ده اسمه مركز الامتحان العلمي بلد تفعيل المركز يعني عن بلياجيريزم حضرتك قبل ما تقدم لي المناقشة بتدي الرسالة بتجيبها المركز ده صوفت يدخل الرسالة طلع بقى إذا كان يعني how much plagiarism is there الحاجات اللي هي منقولة cut and paste المرجع اللي انت بتقعد تستخدمه 14 مرات ده برضه بيعتبر امتحان علمي ليه؟ انت يبقى overusing the reference فاحنا دلوقتي بدأنا نعلم الطلبة والطلاب عندنا بتوع الماجستير والدكتوراه ان هم يشوفوا الدراسة السابقة يقروها وبعدين يقعدوا يعملوا paraphrasing لها او rewriting او rephrasing باسلوبهم الخاص. صراحة انت ما شاء الله يعني في الحتة دي كويس وبتحاول ان انت تعمل الكلام ده in advance فده كويس جدا. انما sometimes you're يعني ولا طبعا اي واحد بيعمل حاجة يعني برضه جديدة ف شوف بقى صفحة 6 كده اقرا كونتكست اوف ذا بروبلم شوف انت هاو يعني very strong statement that you would phrase شوف كده انت بتقول ايه بقى انت ايجيبشن زي ايجيبشن ايجيبشن تكس this is a space for using the way to develop reading and writing skills which I use is the text no space يعني وهكذا بقى يعني ده ولا وبعدين نتكلم عن كريتيف رايتنج وده احنا ما بنقول كريتيف رايتنج انت منحصر في حاجه معينه بس فكريتيف رايتنج من شعبها السترونج ستيتمنتس اللي يبعد عنها شويه تيجي بقى في اخر الصفحه وبعدين تيجي تكتب مور اوفر في نفس الصفحه وبعدين تعمل كونكلوجن Our poor readers and writers at the second stage do not possess knowledge and skills necessary for creating a good reader or effective writers. مش بس كده. So there is an urgent need to address the students' poor performance in reading and jumping to conclusions too early. لسه ما خدتش حاجة عشان تقول الكلام ده. وبعدين where is your pilot study? ده سؤال جاوب ما يستهل لا فين الدراسة؟ فين الكلام بتاع الدراسة؟ فين الاستقرار؟ فين؟ فعلا انا مصدق مفيش حاجة اسمها بحث دكتوراه حقيقي انما في documentation you have to document this مش موجودة ففين؟ تجيبها وتحطها وجدول وتعلق عليه حتى التعليق ده مش ده التعليق المناسب على
reporting the results, which is very close. طبعا انت ما شاء الله عليك الابيندكس بتاعك لوحده يوتيوب. And at some points of chapter 1, you have to rephrase it. بالنسبة للproblem statement, شوف انت كده ما كنتش نفسك حقها خالص. يعني to document your problem all based on the literature and the pilot study. طب انت and experience how long will the over 20 years. Like over 20 years teaching. ده لوحده كافي ان انت تقول لنا out of my experience ان الولاد عندهم مشكلة. انما تشيل خالص ان انت يعني ما شاء الله عليك عندك خبرة وكده فتكتب برضه based on the literature, the research of experience and the pilot study. يعني حتى في الاستيمنت انا انت شوف عندنا هنا بقى في بعض الكويستشنز دي احنا بنعتبرها بروسيجرال كويستشنز يعني تتكتب في تشابتر 3 اللي هو what are the necessary reading skills, what are the writing necessary writing skills, what is the current level of انت اسئلتك بتاعت الدراسه فعلا بتبدا من 4 what's the feature of the suggested program عشان نعمل ايه وهكذا. انما دول كلها في حاجات انت هتقول لي ايه هي مهارات الكتابه اللازمه هروح للتيتشرز جايد. ايه هي مهارات الكتابه هروح برضه للتيتشرز جايد والليتشر. ايه المستوى الحالي اللي انت بتعمله في يعني تو استبلش هوموجينيتي او ايكوفلنس بين ذا تو جروبس حتى انت عامل وان جروب. كل الكلام ده بنجاوب عليه بس مش هنا. يعني ده مش مين يعني. Page 10 ليه بقى بالذات عندك في الـ hypothesis 6 ليه مش عنده يعني statistically phrase يعني ليه مش عنده statistical hypothesis مش عارف على عكس الحاجات التانية كلها لوحده كده هل هو يعني حاجة خاصة ولا ايه؟ The experimental group will be satisfied with the suggested reading and writing web quest program. على فكرة أنا واحد من الناس اللي ما بحبش الـ statistical hypotheses لأن الموضوع دلوقتي حضرتك كل حاجة ده statistical significant difference between A و A لما بنيجي ولا ليها أي لازمة لما بنيجي في الدراسات العالمية عامة مفيش ما شفتش one thesis whether doctoral or master وفيها statistically significant difference between this and that ما بيعملوش ده خالص هو بيعمل مثلا انت عاوز تقول كده هتقول انه العينه بتاعتك مثلا students performance in reading and writing will be improved due to the WebQuest program خلاص شكرا ده افتراض ولا نقعد نرجع ولا نكمل في ندوه عن يعني designing and implementing scientific research methods scientific research كان في جامعة دمياط الأسبوع اللي قبل الفات واتكلمنا في الجزئية في الإشكالية وكان طبعا حضرتك بتاعت الدكتور رضا مصعب ورضا مصعب دي عنوان بتاع حصة وستاتستكس وراجل عالم يعني مصعب وكان مع نفس الرأي إن إحنا ما نقعدش بقى نشغل نفسنا بالحكاية الستاتستكال هايبوثيسيز دي يعني بس ريسيرش دلوقتي ان فوك كله فاشن يعني وبعدين هنا بس بسال حضرتك يعني وير از ذا انسترومنتس اوف يور ستادي؟ ما عملتهاش ليه؟ يعني لا البايب ستادي ولا الانسترومنتس شابتر 3 مش شابتر 1 ده كلام لا دكتورة زيادة ما بتحبش حاجة تبقى هي الصعب لا أنا اللي قايلاه يعني خلاص يبقى خطأ أنا مش لا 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 عشان بس هو حط البارتيسبنتس لا هو المفروض كان بيحطش البارتيسبنتس يعني شابتر 3 البث بحط الديزاين بحط البارتيسبنتس بحط الانسترومنتيشن كل التولز بتاعتي اللي هو ده ليجيتي والبروجرام بتاعي كل الحاجات اوكي
لكن هنا بيبقى مجرد الانتروداكشن. طبعا this is يعني one way to do it. يعني ما هي يعني نفرق في difference. This is one way. ده اللي انا بستريح وده اللي طيب في purpose of the study انت يعني اهملت حاجه مهمه جدا. يعني اهملت one variable of your study اللي هو الاتيتيود. مش انت بتتكلم عن الاتيتيود والساتسفاكشن؟ انت ناس الدراسه ولا ايه؟ بيج 10 ساتسفاكشن ويتش يو. طيب لا مش عارف. لا يعني انا بقول لحضرتك في purpose of the study مش انت المفروض تقول انت بتحاول تحسن الاتيتيود and satisfaction؟ لازم تكتب لو ان بيربس اوف ستاد. وبعدين يعني واي واي ديد يو يوز ا وان جروب كويزاي اكسبيرمنت. اول جروب بيكوز اتس جروب اتس يو ستاد. يا سلام. اولا ستادي اتس نوت يو يعني دي حاجه. الحاجه الثانيه بقى لا انا بتكلم على الديزاين يعني تشويس اوف ديزاين. انت ليه خدت الوان شوت هو بيسموه كده وان شوت ديزاين ما خدتش ليه كنترول جروب على اساس تبقى ريفرنس ليه؟ انا بس بشوف يعني واي عندك ولا خلاص يبقى تشوز كنترول جروب زي موديل ستادي يوزنج يونيفرستي انسايد. تمام سو ات ويل بي جود ثينج سو ات شود بي ثينج ات شود بي اكسبيرمنت. يعني بقى هم مش هيدرسوا بالويب كويست خلاص نشوفهم ليه؟ اقول لك بقى نشوفهم ليه؟ انت بنفسك ودي حاجه very honest و very nice of you بصراحه حاجات بقدرها واحترمك عليها ان انت جاي يعني contradictory studies يعني conflicts in results لدرجه ان بعض الباحثين قالوا ان الويب كويست الناس اللي درست الويب كويست كان الاداء بتاعها اقل من الترديشن. انا كنت عاوز يعني دايما لما اخد كنترول جروب هي مش هتخسرني حاجه they are there يعني بس هتيس عليك. يعني انت قلت اللوجيك بتاعك وانا بقى قلت لك اللوجيك. برضه significance of study يعني انت بتاخد نفسك حقها. من السيجنفكنس هنا ان انت بتنمي مهارات القراءة والكتابة صح؟ ده تقريبا الرسالة قايمة على كده. ما تكتبهاش في significance of study. طيب بالنسبة للأوبريشن ريسيرش اوف تيتشنج انما احنا هنا البروجكت الأوبريشن ديفينيشن ماشي اوكي مفيش مشكلة حلو كويس كويس بس على الأقل برضه تجيب يعني وان ديفينيشن اوف رايت. ليه؟ لأن رايتنج يوزينج ا ويب كويست is different from writing in the traditional context. عشان كده والريدنج بقى لان هيبقى فيها سيرش ولا حاجه. برضه في دي طريقه بقى كتابه ان احنا بنكتب organization of the remainder of the remainder of the dissertation. دي حاجه مشتركه في جامعه عين شمس مش هنقدر نتكلم عليها. شابتر العالميه قسما بالله شابتر هنا بقى بكتب لك هنا حاجة أستاذ حمدي sometimes I feel that you have very good command on the language when I يعني praised you for that in chapter 1. Other times I feel that يعني the opposite من غير حاجة من غير مفصل. إيه يعني هل ده معتمد على حالتك المزاجية وأنت بتكتب ولا إيه أستاذ؟ بعدين يعني لما بكتب واحد كريستال كان في سنة 87 بيقول توداي هو كريستال بيقول توداي اليوم كذا وكذا وكذا. هو كريستال ده كان 28 سنة فاتوا كلامه دلوقتي اتس نوت فاليد ان انا اخده وابني عليه. يعني اقول مثال انما ابني عليه علشان تو ميك ا بوينت صعب خاصة انت عارف انت بتتكلم عن الويب كويست بقى والاي سي تي والكلام ده.
طيب هيستوري ما تكونش بقى خطيه واحنا بناخد يعني احنا بناخد زي هي وخلاص يعني احنا بناخد اي حاجه هو قلته ده لسنه 7 هو ده الكلام ده يعني انت تقول ان هو فين قال كذا مش عارف كده يعني much of this chapter chapter 2 يعني you used outdated references generally speaking you know, Mr. Hamdi you shouldn't really rely on references before 2000 انا مش عاوزك تقربس في الحاجة انا عاوزك احنا بقى تتكلم على WebQuest حاجة جميلة في بعض الجمل هنا ملهاش خطر يعني بتبدأ بجملة وبعدين ملهاش خطر مثال من اول جملة على طول في بيتش 40 مش هقدر اقرا ولا اقف يعني عن كل حاجه عشان يكون طبعا اللي كان في سنه 98 ده تكست مانيبيليشن في بيتش 15 ده كان سنه 98 دلوقتي بتتكلم عن الكلاود تكنولوجي والويب فيرجن 3 و4 يعني حاجات بقى جميلة جدا يعني الحاجات دي ملهاش لازمة بصراحة يعني. مع التعاون ده الشابتر ده اكيد. بيج بصراحة انت عامل كونكلوجن رائعة. ثانك يو فيري ماتش فور ذات. جميل جدا. بيج 27 في برضو عامل في الويب كويست ان اير هاب ممتاز جميل كتابة هنا حلوه وتوز بوينت فيري كلير الكلام ده بتيجي تقول لي لازم اعكن عليه يعني مش معقوله يعني ابدا له الصفحه زي الفل بس يعني لغايه الاخر بقى لازم اعمل حاجه كده ايه فانت بقى اقرا اخر حاجه ان اديشن تو ذات وكاتب سكيما نمط اعمل بقى جامب كده على صفحه 61
number five. وأول متأكد بقى بتقول إنه five major functions بالنسبة reading comprehension بالنسبة لي بعد التطور الهائل اللي حصل من الويب كويست فبقى عندنا five major functions. لما تشوفهم لقيتهم نفسهم نفس الترديشنال مين يعني مثلا identifying important questions, locating information, analyzing information, communicating information, كل حاجة ده يعني مش فيش drastic move يعني عن الترديشن. 68 هنا بقى 68 انا بقول لك ان you lent heavily on نونم يعني نونم ده انت واخد منه كتير جدا. ده بقى في النظام الجديد اللي انا كلمتك عنه بتاعك مثلا المنصوره ده يبقى ضروري يتحل يعني you are allowed to refer to the same reference 2 to 3 times انما 10 times لا. طب تاخد منه قد ايه؟ برضه يعني not too much مش كل ساعه زي ما نونم قال ده زي ما نونم قال ده فنروح بس حاجه نونم ده كان very significant حاجة معينة لي point of view هي بس اللي انا اخدها واخدها من my own words. لو احنا بصينا بقى على حضرتك هنا 68 9 شوف بقى انت بقى واحد ازاي يعني تقول مثلا نونم ده 68 نقلب على 69 جايبه ماشي كل الصح اللي بعديه فرحة كل الصح اللي بعديه جارن اند مش عارف ايه وهيربرت كل الصح اثنين صفحتين وهكذا وماشي كود كده كده كل الشابتر. فانا قلت لك ان انت عامل حاجه جديده وان تايتل وان ريفرنس ستايل بتاخد تايتل وكل اللي تحته فروم وان ريفرنس هذا يعني غير جايز يعني ده غير جايز خلاص لان ده ماشي على طول ده مش هرسل لك بقى صفحات زي صفحات كتير جدا فمش هنعرف بقى ايه نتكلم فيها. برضه في كاتر بيست يعني سيكشنز انا مش هتكلم عنها في صفحه 83 ال paragraph assessment analytical او analytic rubric انا مش عارف بجيبه تانيين احنا في chapter 3 دلوقتي حاطط rubric في chapter 3 عشان كده مش عارف يعني assessment ماشي it's a tool يعني فاهم ده chapter 3 chapter 2 يعني انا كان دي لو في chapter 3 ماشي او في instruments ماشي انما انت دلوقتي بتتكلم عن ادوات قياس او ادوات assessment اذكرها طبعا لما انا احطها لان هي لها لا شابتر 3 ولا ابندكس. الكونكلوجن هنا في الكونكلوجن دي يعني اتس نوت ا كونكلوجن this is the summary we what I expected here is that you're not going to give me a summary you're going to give me an analytical analysis of the studies او ال theoretical part بتاعك تبص له كده وتعمل عليه اناليسيس. ايه اتفق معايا؟ ايه ما اتفقش؟ استفدت منه في ايه في دراستي؟ على فكره الريفيو اوف ليترشر ده مش فصل كده كله كات اند بيست وخلاص، لا. ده من اهم فصول الدراسه. ليه؟ بيكوز بيست اون يور ريفيو اوف ليترشر بعض الناس طبعا دكتوره زي ما دكتوره اسمها بيكتبوا الهايبوثيسيز ات ذا اند اوف شابتر 2. شوف ادي ادي الشابتر وليه؟ والله انا when I review the literature there are some gaps في the literature فانا ما اقدرش اعمل اي هايبوثيسيز الا لما اقرا الليترشر فتيجي بعد الليترشر يعني شوف اهميه الليترشر. الليترشر برضه يا جماعه احنا بنشتق منه انسترومنتس بنشوف ديزاينز مختلفه بنشوف ريزلتس عشان نبني عليها بنشوف كويستشنز بنشوف كل حاجه بنشوف بروجرامز كل الكلام ده بس شابتر 2 يعني. فهنا الكونكلوجن دي انت كتبت الكونكلوجن قبل كده رائعه يعني استمر في الكتابه اللي كان زي قبل 85 برضه بعد قبل ما تبدا في الريفيو اوف ريليتد ستاديز اوف اي اف ال اون لاين ريدنج سكيلز ده برضه
this should be the second part of your review of literature. من أول هنا. يعني أنت جبت البارت أولاني كله نظري. هنا بقى this is the second part. وبعدين. حقيقي انت عامل حاجات كويسه عندك يعني honesty and I really thank you for your honesty and you يعني your bias free choice of previous studies. يعني لو واحد بيتبع الويب كويست يا جماعه احنا معظمنا اللي عنده حمد ده هو الصح. احنا معظمنا بنجيب كل الدراسات التي تؤكد ان الويب كويست هو الرئيس يعني كويس كل حاجه. لا مستر حمدي عمل كده ولا جاي دراسات كتيره جدا بتقول والله الويب كويست ما ينفعش مع العينه دي. ما ينفعش مع الماده دي. ما ينفعش على الليفل سكول ليفل ده. ده كلام كويس جدا. ده كلام علمي بقى هو الكلام حلو. فحقيقه كويس جدا وممتاز في ذلك. برضو لا عملت بقى انت اربع دراسات اللي انت قلت عليهم. مش بقى. اربع دراسات وفيهم كونتراديكشن، نتائج فيها كونتراديكشن. اربع دراسات فقط. اقوم اعمل كونكلوجن عليهم اقول ولذلك فان الويب كويست هو احسن حاجه. انت لسه قايل فوق هم ده في مشكله يا جماعه ده قد يكون وقد يكون لا كده. خد بالك. نمشي بقى عشان التنمير نيجي على صفحة 91 كده نشوف ايه. هنا برضه كنت عاوز كومنت قبل ما تدخل في ريليتد ستادز اوف ويب كويست. يعني بص كل مجموعة من الدراسات انت جبتها وشايف يعني ان هي ليها أهمية اعمل يعني كومنت عليها قبل ما تتنقل في الدراسة الثانية. وبعد ما تخلص الدراسات كلها تعمل جنرال كومنت. عشان انت دايما مستر حمدي موجود هي از ذير اول ذا تايم. هات بقى تشابتر 3 صفحه 180 اتكلمنا مع بعض في الديزاين. بالنسبه لما تجيب كويستشنير زي ستودنت سيلكشن كويستشنير وتجيبه من عبد الفتاح سنه 2012 ده الكويستشنير ده حبيبي ما فيهوش الا سؤالين ثلاثه. بتقعد تعمل السؤالين ثلاثه يعني احنا هو الريفرنس دي مش حاجه عشان يعني مش حاجه حلوه ان كل ساعه تدي عكاز. يعني انا مش لازم ابقى ماشي على مليون عكاز. الحاجه اللي انا اقدر اعملها باي ماي سيلف ولا ده الكويستشنير ما فيهوش حاجه. وانت تعملهم. لا انت شفت الاسئله يعني مثلا يقول له ايه مثلا؟ Do you have a computer؟ هذا سؤال. Do you have an internet connection؟ هذا سؤال. Very simple. برضه انا اقلب كده في صفحه 110 الاقي جدول. الجدول اللي هو stands by itself. ده ليه حاجه قبليه بتقول ايه الموضوع ده ولا الجدول ده بتاعي ولا اي حاجه. فانت الاول انتروديوس تو ذا تيبل يعني قول يعني الفورم تيبل بيتكلم عن كذا. وبعدين تجيب التيبل وبعدين بعد التيبل تشرح. انما هو ما يعني الناس ناس ناس وقت التنسيق يعني في حاجه مش مظبوطه هنا. اما انت بتقول reading skills و writing skills ده سؤال ما هوش عاوز على فكره مش سؤال مهم يعني بس انا عاوز استفسر من حضرتك. reading and writing skills خدتها من التيتشرز بقى ولا انت جبتها من الليتشر ولا ايه بالظبط؟ from the previous studies. طب ليه ما عملتش من التيتشرز بقى على اساس ان هم بيدرسوا الحاجات دي؟ خد بالك. يعني هل الحاجات دي in addition للسكيلز اللي موجوده في التيتشرز جايد ولا احنا سيبنا التيتشرز جايد وجبنا من الليترشر نيو سكيلز عشان اجرب عليه؟ It depends on the interests of the students and خلاص for example
some exams, there will be a question, what is the purpose of the philosophy in this text? Right. You can't answer this question. So I choose. You mean that is it a should write it? طيب في صفحه 115 انت عندك بقى شويه لا كده ما اقدرش اسميها لا كده ليه؟ لان مثلا بتقول اولا النمبرنج ده ما ينفعش ان انا اجيب الريدنج رايتنج سكيلز اللي في البروجرام قبل الايمز وذ اوبجيكتيفز اوف ذا بروجرام مش ده ايه؟ طيب دي حاجه، الحاجه الثانيه لو انا جيت بصيت على ايم اوف ذا بروجرام ذيس بروجرام ايمز تو ميجر effectiveness of the WebQuest program in developing reading and writing skills. So then, the aim of the program? And that in the many program, you actually need speed. Reading and writing skills using WebQuest. Right. So then, the program, I have a rush at that. خلاص؟ يقول لي بحسن. Program, مش احد ادوات الدراسه. This is the contribution of the study. ده لب الدراسه. خلاص؟ ده بيدرسها بتاع الدبلوما ستودنتس. الادوات انا بقيس بيها حاجه او بجمع بيها معلومات. انما هنا لا ده انا عامل دواء. This is your intervention. ففي يور انترفنشن ده ما نقولش عليه ان احنا هنقيس بيه، لا ده هنلمي بيه. ده هو معمول عشان انت تعمل انشطه على ريدنج اند رايتنج والولاد يدخلوا يعملوا ويب كويستنج وبعد ويب كويستنج بتشوف قد ايه يعني اتاثروا وكتاباتهم بقت عامله ازاي. برضه بقى حاجات زي الاستاذ بتاع الدكتوره زي ما اتكلمت عليها مش هتكلم بقى عليها تاني على اساس اختصارا. خلاص؟ طيب. نسيب بقى الشابتر ده كله وتعالى نروح للابيليسيز. يعني طبعا معظم الباحثين يقول لك ايه؟ هو المناقش مش هيبص في الابيليسيز. بالعكس. لو الاستاذ ما بصش في الابنسيز يبقى ما قراش رساله. لان هو الابنسيز دي عامه فيها ايه؟ فيها الانسترومنتس وفيها البروجرام. فهاو كوم ان انا هقرا اللي هو ريبورتنج اباوت سمثينج ويتش از نوت ذير. ففي الابنسيز بقى انا اقراها. خلاص؟ مش هاخد فيه وقت، هو خمس دقائق. بس اقول لك حاجات كتير يعني بسرعه. اولا الابنسيز دي عنوانها المفروض يبقى ابنسيز. انت عامله عنوان رساله. لا وبعدين دكتور سنه طبعا هي إيه لقطت على طول اندر السوبرفيجن اوف دي ما هياش موجوده مش حاجه بس مش بقى اندر السوبرفيجن ابندسي يعني ابندكس نمبر 3 بيج 3 انت بتقول لي ساتسفاكشن واتيتيود هل هما ذا سيم؟ يعني انا اعرف ان الاتيتيود غير الساتسفاكشن I could be satisfied about something. إنما my attitude about this same thing is not the same. بمعنى أنا I'm satisfied بالعيشة اللي أنا عايشة. إنما I don't have a good attitude towards this. حاجه بقى لما حضرتك تعطي خدوا بالكم لما بنعمل برنامج نقول خد البرنامج ده يا دكتور فلان لو سمحت حكمهولي ماشي اولا المفروض البرامج لا تحكم البرنامج انت حضرتك بتعمله مع الاستاذ دكتور مشرف وهو يشوف خلاص هو نفسه اوثورتي اي هيم اور هير سيلف ان هو اه ده ماشي تعال نحكم اختبار تعال نحكم اي اداه لما بتيجي تحكم اداه تقول لي في الكفر ليتر كده حكم لي الاداه شوف لي لو سمحت ار ذا ايتمز كوريكت ار ذا تيست فورماتس سوتابل
is the language in the items comprehensible? Are the items appropriate for the student's level? Are the items able to measure the intended learning, intended reading and writing skills? طب انا هعمل لك ده كله واقول لك رايي ازاي. رايي انا كمحكم هحطه فين؟ اقوم جاي على الكفر بتاع التست واقول لك والله جهد مشكور ممتاز ربنا معاك. ده مش تحكيم. خلاص؟ ده مش تحكيم غلط. بدل انت قلت لي على الايتمز تبقى دي اللي هي سؤال، سؤال رقم واحد، سؤال رقم اثنين، سؤال رقم ثلاثه. خلاص؟ أنا قلت لك أنا دلوقتي صممت حاجة جميلة هو بصراحة يعني دفعني إن أنا أعمل حاجة حلوة. إن أنت تيجي أمام كل question من questions of your test وتعمل تقول كده تقوم أي مثلا item number وتحتيها بقى question number 1 2 3 4 ونيجي كده بقى horizontal هتكتب language بتاعت نفس السؤال ده و حلوه وحشه نص نص وبعدين جنبيها على طول question format كويسه ولا مش عارف ايه بعدها على طول students level مناسبه ولا لا بعدها على طول مش عارف items validity نفس الجدول الصغير ده يا استاذ حمدي بتاخده قصقوصه كده صغيره كات صغير كده وبيتحط نفس الكلام ده تكتب بس مره واحده بس بيتحط امام كل سؤال انت عاوز تقول تسال المحكم تقول له على السؤال ده قول لي رايك فهو بيبص كده بيلاقي الاربع حاجات اللي انت عاوزها اللي انت عاوزها قدامه فبيقرا السؤال ده بيقول لك في كذا مش فاهم انما لما تجيبه لي كله على بعضه كده هقول ازاي وهقول فين وايه اللي هيرشدني واتس ماي جايد يعني ان انا اقول ده لكل باحث معظم باحثينا في مصر بيعملوا كده ف وبعدين انا لما بحكم حاجه في ثانوي انا استاذه انا مش ايدي في الموضوع اللي بدل فيه
اكتر حد يحكم مدرس السنه والموجه مدرس اول زيك ومدرس اول لان دول اكتر ناس هم دول اللي شايفين وهم اللي بيدرسوا. انا هتكلم انا منفصل عن الواقع. كل بيروح لاساسه ممكن ما بنروحش للفيل وهو ده اهم حاجه. هو ده اللي قلت لك فعلا الفيل هيبين. بعدين هنا صاحب الخمسه ده انت ما قلتش اسم الاختبار. يعني انت قلت كده appendix 4 pre post test validation. يعني ده مش اسم الاختبار اساسا. برضو انت كويس انت عامل ايه؟ قبل التحكيم وبعد التحكيم. خلاص؟ دي اسمها ايه بقى؟ initial and final. مش before وafter. يعني كل ما كويس في بعض الناس بتطلب الكلام. في الابيليتيز بقى 16 و17 برضه اهوت. بالنسبه بريف انفورميشن اباوت سجستد ريدنج اند رايتنج بروجرام. انت قايل لي في البرنامج ان معظم اولا الكهرباء كانت بتقطع وما كناش بنعرف نشتغل على الويب كويست ولا بتاع فبقول للعيال يعملوه في البيت. مش انت قلت كده؟ انا فعلا حسيت في الدراسه دي ان الويب كويست واز نوت تيستد. يعني فين انت وفين الشغل قدامك وفين الكلام ده؟ دي بقى من الحاجات اللي تزعل. جريد ستيلز ما تفرقش ذا واي سيت كلاسز. والثاني الويب كويست زرار صغير زرار انا ما اعرفش الكلام ده بتقوله ليه؟ انا بس بقول لك ان انت لما تعمل كده ده مش مظبوط. هو المفروض ان انت بتشتغل على الويب كويست يبقى انا عاوز اقيس اثر الويب كويست. ما ينفعش اقول طب اعملوه في البيت. لا ماشي لما هم يعملوه في البيت انت فين؟ انت شفت هم على اللي عملوا ولا ما عملوش؟ واحده انت شفت هم اللي عملوا زي كنتات البيوزنج في فيسبوك. قال لك احنا عملنا سيلت مي ذا برودكت فرق الناس برودكت يعني واحد مش كفايه مش كفايه. قلت له زي ما قلت لك كلمه صح مش لازم الويب كويست يبقى اون لاين على فكره. خلاص يعني وانا هاكد لك الكلام ده المقوله دي من الايميل اللي انت بعته للاستاذ الاجنبي ورد عليك وانت ما فهمتش رده. ده انت لو ما فهمت رده ما كنتش حطيت الرد في يعني انا كنت شايف ان your presence should be يعني accounted for. Page 20 برضه هنا يعني ده adapted ولا adopted ولا authored؟ Adapted for. Adapted طبعا. يعني هنا بقى صفحة 137 في الابندكس 137 137 ده أداء اللي انت قاعد بتقول للاستاذ كنت بتطالب منه ايه؟ عاوز كده يقول اكسكيوز مي ذا برودكت اوف ستيودنتس ان ذا ويب سايت او سيلد ذا ورك اور نوت الكل بيقول كان من الاوائل في السيستم دوكيومنت اور ذا برزنتيشن سايت كلاس اور بوستر اور اور ان ويب سايت كونسيرنج ذا ستيودنتس. طيب يعني الكلام اللي كانت تفضلت فيه الاستاذ الدكتور زي من شويه انه يعني الويب كويست مش لازم يكون اونلاين بس لازم يكون في ويب. وما اسمه ويب كويست ايه؟ بس هو بقى قايل لك هنا ايشو از اولموست ابسنت. يعني انت بعت لي ليه؟ انت بعت الكلام ده يعني انت بتسال عليه. هو اسمه ويب كويست انت مش عاوز تستخدم اوف لاين واون لاين ماشي. فيعني يا جماعه احنا عندنا عقول ممتازه جدا مش كل حاجه نسال فيها خواجه. انا اسال خواجه اقول له ده هو كوست ولا مش جدا يعني انت مالكش ذنب فيها بس يعني ده رايي فمش لازم تاخد بيها. طيب قال بقى كده هنا بقى في ال 138 الصفحه اللي بعدها على طول بتقول هنا actual product of students writing.
فيهاش غلط. ده البرودكت ده لو هم انت لو كتبت زيهم كده ما كناش قلنا ان انت عندك يعني مشكله في الكتابه. البرودكت اوف ذا ستودنتس هنا دكتوره زينب فلوليس ما فيهوش اي حاجه كله صح. اوثنتك انا قلت لك كده اوثنتك زي ما هو ايه عشان افهم. انما ده معمول وايديت جامد جدا. صفحه 42 هو هنا بس الموضوعات كلها عن بيراميدز وسفنكس وابرهول وخلي الخليلي يعني. بس انا بستفسر على the type of topics. ليه انت خدت type ده of topics؟ انت قلت لي عشان هم عايشين في السيده زينب والسيده زينب منطقه سياحيه. ماشي بس السيده زينب منطقه سياحيه دينيه spiritual يعني الناس بتروح على المقام وبركات الخزينه والكلام ده. انما ما هناش ابو الهول ولا الاهرامات ولا خالد الخليلي ولا الكلام ده. لما تعمل حاجه على ويب كويست انا الا اذا كان دي بقى عندهم اذا كان عندهم في الـ في ستودنت بوك يعني هل في موضوعات في ستودنت. طيب مش مشكله بس يعني اخر حاجه اسالك بقى في الابيكسيز انت كيف من واحد من صفحه واحد لصفحه 71 اتكلمت عن الكونتنت اوف ذا ويب كويست سايت تمام ماشي. صفحة 72 قلت لي يونت 2 ليسون 1 وبعدين إلى يونت 2 ليسون 3 من إيه بقى؟ يعني فجأة كده خلاص الكونتنت راح فين والحاجات دي belongs to what؟ ده عاوز أفهم. This is a summative voices. Formative voices. قول لي ده. ما في choice voices. طب أقول لك حاجة، تبقى شوف عشان لسه ما خلصت. اشوفها لان انا مش شايف يعني مش عارف اربطها في اي حته في البرنامج. خد بالك انا مناقش يقعد يقول لك الكلام ده انت المفروض تبقى مبسوط جدا. لان انا قضيت وقت كبير قوي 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 بشوف يعني عاوز احط things together بس فور ذا سيك اوف الله سبحانه وتعالى. يقول هل بقى صفحه 125 بقى في خلاص تشابتر 4 او 5 اخر تشابتر يعني. يعني انا شايف انه انت جايب لي هنا دايما يو ريتش بتتكلم عن التي فاليو ان هي ات ريتش 1.66 ده في كل الجداول بتاعتك وفي كل الفيجرز. طب هي فين القيمه دي؟ انا قعدت ادور عليها ما لقيتهاش. القيمه مش موجوده كل كده وفي كل الفكره تبقى ابحث عنها كده وشوف. برضه في الكومنتس يا في فاليو از ان ذا تكست 130 في بيج 105 135 في كان بس هذا هو الفيلم اوف ذا بوست ادمنستريشن في تيستيكال بوليتيك بوينتس اوت ذات بزنس 6 statistical significant difference which is rich in 14.25 يعني مفيش سؤال. السؤال بيقول ان ال 1.66 دي فين اساسا؟ فين في الجداول او فين في الفيجرز؟ بس وبعدين انت عامل حاجه غريبه جدا تحت كل جدول عامل نفس الستام واخد بالك من اسطوانه هياها مفيش كلمة بتتحرك اللي بيتحرك الرقم فيجر الداتا انما الكومنتس نفسها الدكتورة بالظبط مفيش فيها الكلام ده نوت اكسبتبل في بي اتش دي يا جماعة طب يعني مش ممكن. وبعدين انا سوبرفايزر اوف انجلش فالمفروض يبقى عندك كده الستايل بتاعك حلو توري الورد دنسيتي والحاجات بقى الجميله ها توري ان الليكس يعني الليكس الايتمز عندك حلوه
الديكشن بتاعك حلو كده. انما ان انت عارف زي الاستنباط اللي بتتعلموها للطلبه الثانويه العامه لما يجي لك يا ابني اي موضوع اكتب ده فيري امبورتنت مش عارف ايه اكتب ما توصلش بقى انك تبقى كمان في البي اتش دي ديسرتيشنز. في حاجه انا بكتب لك عليها تعليقات وتاخد بالك منها من 42 كده بقى وانت ماشي. الدسكشن بقى انت يعني الدسكشن والريزلتس ده جميل بس انا عارف ان هو برضه طريقه للكتاب. انما يعني لو حضرتك تجيب الجدول وبعدين تحكي الاناليسيس اوف داتا وبعدين تحكي الدسكشن. طريقة حلوة بصراحة. بس انا حاجة اقول لك بقى بالنسبة ان تجيب نتيجة طبعا عندك وبعدين تحت النتيجة تقول اتفقت مع الخمسة دي فلان سنة كذا فلان سنة كذا فلان سنة. Number one you have to show why did not why but where or where is the touching points يعني هما بيتلاقوا في ايه يعني agreement من what او disagreement من what. وبعدين مش ممكن يعني بالعقل كده خمس دراسات بتعمل في خمس دول مختلفه مفيش فيهم واحده دوله عربيه ولا حتى في داخل مصر وكلهم اتفقوا معاك ما انت عينه ثانيه وليفل اوف سكول مختلف وكل حاجه مختلفه. فده يعني doesn't يعني ميك سنس. كل هم اتفقوا في ايه؟ ماشي؟ لان كل دراسه لو احنا خدناها على عينها لقاها مختلفه. طبعا كل اللي انا قلته ده كان عباره عن بارت عشان بس الناس ساعات بيبقى اول مره تحضر النقش ولا حاجه. يقول لك يعني ازاي قالوا كل الكلام ده والاخر باست. هو كل الكلام ده احنا لما بنيجي نناقش بنركز على الحاجات اللي هي يجب تتعمل عشان الرساله تبقى احسن، انما الرساله قبل ما نقول الكلام ده ممتازه ومجازه للمناقشه وهكذا. ف I really enjoyed your work very good and thank you very much. And of course thanks go to our professor دكتور زين المختار. والسلام عليكم ورحمه الله وبركاته. Thank you, Dr. Zina. First of all, I'd like to say welcome to Professor Dr. our dearest colleague and our brother. Professor Dr. Ura, thank you very much for coming. شكرا انت تعبت نفسك وعملت المشوار فعلا ما باخدش حاجه والله كان يسعدني ان انا اتكلم معانا والله ست جميله وغاليه يعني معلش صح فينا صديقه عزيزه الحياه ست جميله كنت جاوب thank you all for coming. Well, I hope that you smile for them. يعني يمكن تستفيدوا بيه وما نكررش أرض اللي احنا ما نكررش أخطاء بتاعتنا. و للأسف بقالنا سنين طويلة بنقول الكلام ده وي ار فيلم. ما فيش فايدة بيجيبوا لنا فرستريشن. لكن anyway يعني حمدي زي ما اتفقت معاك امبارح هنقول كلام قد يكون مفيد ليك لكن you have to do it. ليه بقى؟ علشان this is not only your responsibility but your responsibility extends to the other students, the other leaders. ودي الامانه اللي هيسالك عليها ربنا شايف. ما تعدلش الكلام ده انت misleading لكل الناس اللي هتقرا. اوكي؟ وانا واسمه انت طالب غيور على نفسك. ذا هو very good researcher.
انما في حاجتين هقول لك عليهم بعدين يعني او انا عايز اقول الحقيقه للباحثين كلهم يا جماعه بليز خدوا بالكم من اللانجوج اورلي اند رايتنج مش هقول اكتر من كده وانت عارف فما ينفعش ان احنا نقدم موديل مش بالكفاءه مش هقول اكتر من كده يعني starting from the cover حكاية supervised by دي شغل ثانوي يا حمدي أرجو إن احنا نتخلص منه في academic language that should be written حقيقة في details زي ما قال دكتور علي مش هكرر تاني في ال table of contents details كتيرة جدا it shouldn't be written في ال table of contents نيجي بقى لي there is a very fatal mistake throughout the whole thesis يعني في بنت سجلت معايا ماجستير وما سمعتش الكلام الحقيقه كانت ماشيه من دماغها وقعدت سنين طويله وكانت هتخلص تاريخ بتاعها فاشتهت عشان اخلص لانها كانت عامله مشاكل فعلا المهم البنت كانت بتشتغل في reading and writing في الاكسبيرينس ابروتش وعملت separate skills يا جماعه الكلام ده ارجوكم اللي يشتغل في reading and writing ما يجيش يكتب على reading لوحدها as a separate skill ورايتنج لوحدها از سبت سكيل ده ماشي من اول الرساله اللي اخذها عندك you would have been saving a lot of effort writing references وtime كل ده ما ينفعش نقول دلوقتي reading and writing reading لوحدها از سبت سكيل ورايتنج از سبت سكيل ده بقى باين في يعني starting انت قلت in chapter 1 you mentioned that they are one integrative skill ونسيت خالص وماشي في عالم reading لوحده وماشي في عالم writing لوحده وجبت تاريخ الريدنج واللي كتبوا في الريدنج من اول البشريه لغايه الاخير والرايتنج كمان ده مش مطلوب تكتب عن reading comprehension وcreative مش عارف ايه وحاجات غريبه جدا جدا مش هاين عليك تسيب اي حاجه اتكتبت في الليتشر على الريدنج والرايتنج كمان زيها ايه ده كله ده وبعدين what are the necessary writing skills كمان سؤال
What are the current level of the first year writing skills? What are the current level reading skill? What is the effectiveness of a suggested program for writing skills? Okay, زيو في reading skills ليه؟ should be integrated. يا رب تعرف تعمل. لو ما عرفتش تعال لي أنا متعش الدكتورة زينة في الفريق. أنا متطوعة وهقرا لك في الحكاية دي وهتغلى السكيلز مع بعضها بحيث إن إحنا نطلع بحاجة كفاية عليها من الشديد. تعال لي والله أنا صلحها الواحد في عنوان بيسكن أول مكان. فمعلش يعني أنا ما بقولش لا لحد بس حرام إنها تنزل المكتبة. لا ينفعش حرام، ده مسليدنج لكل الناس. Definition of terms. Reading skill. طب اضحك معايا بقى كده عايزين نضحك شوية. Page level يعني. Reading skills. أول definition. وبعدين writing skills. وبعدين عرفت إيه كمان قبلهم ال أنا مش لاقي الويب بس definition فيه. Number three. طيب. WebQuest. استخدمت. لا عرفت بقى أقول ولا عرفت حاجة تانية لأن كل الريدندنسي اللي أنت كاتبه بعد كده ماشي. أنت فعلا عرفت الـ 3 هما اتنين. Two variables. Reading and writing skills. أو integrative skills. وبعدين الـ WebQuest. خلاص. وطبعا مش عايز الكلام اللي قاله دكتور علي عن التعريفات بتاع الناس. اوكي؟ بس انا حاجات كتير قوي عشان الوقت. هنا بقى you start writing about goal methodology. Page 14. هتشطر كل ده. Goal and language skills. مالهاش دعوه بجول خالص. خالص. هو computer language مش كده؟ لا ولا اسيستنت حاجه زي كده. خلاص الكلام ده كان دلوقتي انت بتتكلم في الموقف بس ارجع تاني تتكلم عن الشغل ليه؟ نعمل ايه؟ كل كده حاجه اوكي؟ تكتب هيستوري ليه؟ ما احناش عايزين 16 هيقول جو تو ادفانتجز وبعدين ترجع تاني يا حمدي حاجه غريبه جدا كمان تكتب عن يوزنج انترنت disadvantages of internet وadvantages of internet تمالك بالانترنت الانترنت دي بيلعب عليها العيال اللي كي جي الصغيرين الكيدز انت مالك بتكتب عنها ليه؟ هي دي ازت يور بيرز دي حمزه فوق انت هتبدا تكتب كل ده اوفر فيو من اول بيج 18 عن الويب كورس الكونكلوجن حكايه الكونكلوجن دي هو انت عملت احصاءات عشان تكتب الكونكلوجن دي ما تكتبش الا بعد الاحصاءات. Don't write conclusions. كل ما تكتب حاجه تقول conclusion. كانك اكتشفت المريخ. ما ينفعش. مفيش حاجه اسمها conclusion خالص الا في بعد المناقشه البدايه. Conclusions. ونسيت الاس كمان. اوكي؟ الكونكلوجنز out of the whole thesis. Out of application or experimentation يعني. مش هنا. مش كل paragraph بتبتدي تتكلم. conclusion ما ينفعش. انت عايز تكتب كومنتري وهقول لك ليه كومنتري at the end of the second chapter هقول لك ليه وتكتب في ايه لكن هنا ما فيش انت ما جبتش حاجه جديده ده انت عمال تعمل كوبي بيست كوبي بيست وانا عارفه وهقول لك ليه كوبي بيست هتستجريه دكتور علي انت very very rare يعني statements كتبت من عندك وهقول لك انا كشفتك ازاي وبعرف اكشف كل الناس اللي هنعيشهم ازاي لو ليا عمر تاني هعيش انت هتكتب عن الاي كونتكست بس الاي كونتكست اند ويب كوست وبعدين ده this is the first part او second part لو تكتب عن الكورس مش مشكله يعني ده كتب الاول second variable او first variable هيبقى reading and writing integrative skills سيبك بقى من كل الريدندنسي و كويس ان انت كاتب اوفر فيو اوف ويب كويست هي اهم اوفر فيو معلش مش هنبص للمستيكس دلوقتي بيج 20 كتبت
كتبنا عنوان as it at the bottom of the page. ما ينفعش ان احنا نكتب كده. ايه بقى ردود صعبان عليك؟ يعني انت بتأثر قوي بالكونستراكتيفيزم، انا عارفه انا ليا يعني امباكت في عندي معلش، لكن انا ما قلتش ان احنا نيجي واحنا بنكتب عن الويب كويست نرجع تاني بعد ما كتبنا عن كول وعن انترنت يوز، يعني اكتب كمان بالمره عن الكونستراكتيفيزم. طب اذا انت متاثر جدا كده بالكونستراكتيفيزم، انا بتكلم بالعربي عشان كلنا نبقى مع بعض، ما عملتش ليه انترنت بالانجليزي؟ الكونستراكتيفيزم ما فيهاش سيركلز، ما بتعلمش سيركلز. لا انا بطلع الولاد بخليهم يطلعوا البراير نولج بتاعتهم ريفلكتد اون وات ذي انتراكت وذ. مفيش حاجه اسمها ريسيفد انفورميشن خلاص، ولا في حاجه اسمها فلوسيف كتير قوي اوكي. فخلينا يعني نكتب عن، ما تكتبش عن الكونستراكتيفيزم از ترند ثيري، مش علاقتنا مش دي خالص الموضوع برضه، لكن ان انت هتعمل وان باراجراف ريفيرنج تو ذا فاكت ذات ال reading and writing integrative skills and interaction with knowledge are results of a adopting the constructivist theory of constructivism. بس one paragraph كده. وبعدين تبدا تكتب عن في الاول خالص at the end of writing about a reading and writing. خلاص؟ ما فيش داعي ابدا لكل الكلام اللي انت كاتبه عن الكونستراكتيفيست كام صفحه دول ريدندنسي وهيتلغوا وما لهمش. ايه كمان ذا رول بيج 25 هنا ذا فيرست باراجراف از اباوت ايه؟ في تايتل كده غريب قوي انت دخلتها في متاهات انا كاتبه لك عليه. ذا رول اوف تيتشر ان لايت اوف كونستراكتيفيست، يعني انت عملت بحث لحد بيكتب ام اي about constructivism وبتدور بقى على the role of the teacher, the role of the students. ما كتبتش في students بالمره، ما ينفعش يا ابني الكلام ده، ده كله مكان. be to the point from the first paragraph, write about e community او e context منها على طول. you have to يعني in just one page على طول you should derive a writing about ال e الويب. بس عايزه ويب اي كوميونتي وبعدين على طول اب اي ليرنينج وعلى طول وراه ويب بيج وبعدين وراه على طول ويب كوست وكونسنتريت بقى على الويب كوست والادفانتجز والديسادفانتجز. انت الحقيقه كاتب بس فيري بريفلي، ما ينفعش اتس نوت يور تيست كل الجزء اللي فات ده ولا ايه؟ كويس كاتب على الويب كويس كويس بس. ولذلك بدات الريفرنسز بعد ما كانت 82 و86 بقت هنا هي 2007 وعلينا علينا وكتبنا عن بقينا تو ذا بوت. لكن انا دلوقتي لحد كلها انا كاتبه لك كلام ما يصحش تكتب 86 و88 كلام فاضي ده كله ما ينفعناش يا استاذ. أخذ بالك هنا write about this have to write about their writing from a constructivist perspective as one integrative skill as one integrative skill. مش هعيد بقى الكلام ده تاني. في بول بوينت الحقيقه وانت كاتب عن في بيج 52 كاتب عن extending interactions with texts كده to the point قوي. This is a fruitful part of your thesis. يعني الحقيقه انا عايزه افكر هنا كاتب عن ال 52 هي ادابتد من حد من ويز اند جونز 2001 ماشي زي بعضهم 20 سنه ولا كام سنه لكن 14 سنه العلم بيتغير كل 8 شهور والله العظيم قالوا كده. احنا حاجه اسمها مش عندي ماشي بس هي انت you refer to the interactive aspect of the result. ده this is very good كده بقى تتكلم فعلا في الكونستراكتيفيزم في ال advantages of work quest. I'm using work quest. ده كويس قوي.
جيت بقى عبر تاني الصفحة اللي بعدها in class reading activities, pre-reading activities. بدأنا نكتب في reading تاني. يعني تفوق لنفسك كده حصلت حاجة حلوة. ترجع تاني لريما. ها؟ سكرين وسكانن حرام عليك. وفي حد هيفتح ويب كويست يقول له بقى بيتحلل من التاني. اه هو بيعمل سكرين وسكانن بس it's not our concern. We are not after skimming and scanning the lot. I don't know what to do because where will he W L? See that we can have the writing, but when the first thing is that we have the interaction, the interactive nature of reading and writing. You didn't functionalize this very good work. بتغيب منك على طول لأنها مش جاية في at the back of your mind. معلش. تكلمني كمان يا حمزي page 55 عن reading the text outside the school. ينفع كده. ينفع كده. أنت لو قلت إيه هو الوكوست؟ وإيه الأدفانتجز؟ الديسأدفانتجز بتاعت الوكوست مش هتكتب تايتل عبيط زي ده. طب حتى اسماء extensive reading كانت زمان قوي ايامي انا وكنت بتعلم لسه language learning او teaching. ماشي يا حمزي نرجع كده للold beliefs بتاعتنا واحنا طلب الدكتوراه واحنا we introduce something to the future not to the past. ما تجيبش copy paste من الباست كده كان فاضي ده خلاص انتهى. قال الدكتور علي المراجع القديمه دي اثرت على الكتابه بتاعتك وخليتها كلها redundancy. Let's move to page 17. نتكلم عن الانسترومنتس مش تولز. ها؟ دكتور علي عزت قال لي لا انسترومنتس والتولز دي اللي هي بتاعت الهاندلنج يعني او بتاعت الهاندلنج باليد. اوكي؟ هنسميهم تاني كلهم انسترومنتس. انت ساعات تقول انسترومنتس ساعات تقول تولز. لا هي انسترومنتس. Right? تعالى بقى 77 وابتديت تتكلم برضو عن الرايتنج ديتيلز اوف رايتنج الرايتنج بروسيس في الريدنج قلت بوتوم اب وتوب داون. جينا هنا برضو في الرايتنج تيتشنج رايتنج ببلشنج بروف ريدنج انت عندك دي سكيلز انت بتعلمها للباك بروسيس يعني هي دي داخله البروف ريدنج والببلشنج عندك مش عارف وبعدين كاتب فيها ديتيلز الحقيقه كم صفحه وبعدين البرنسبلز اوف تيتشنج رايتنج از ا تراديشنال بروسيس ده اللي انا عايزه اقوله لك فاينلي من غير ما اقول بقى انا فاكره كلام كتير عشان نبدا نتكلم عن وات يو شود دو الديتيلز دي كلها they are concerned with traditional reading and traditional writing. لكن if you are a good researcher وفكرت شوية واديت عقلك فرصة مش إجازة عشان يفكر ما كنتش بقى الكلام ده كله لكن you would have to write about reading and writing as integrative skills in relation to using web من غير ده دي مش in relation to انت ليه حاطط متغيرين في التايتل؟ حطيت لا مش مستفقة بس لازم نكتب بروبرلي وانا اتفقت معاه هو يقدر يصلح ده كله في اطار زي دكتور سينا شابتر 2 يتصلح لان دي امانه من وصلنا للحقيقه وراه يتعلم كده دكتوره استنى معلش سوري reading and writing will cost match integration of reading and writing. يعني حضرتك بس خلاص بشر لا طب خلاص عايزين تتعاملوا على مع reading and writing as separate syllabus. انا ممكن افتكر زي لا يا جبت
لكن انا هو بايس جميل ورساله تبقى اخرى مش رسالته ده في اولى ثانوي وعامل ميدنج وعامل رايتنج ما قالش انتجريشن لو كان في انتجريشن في العنوان ما عملش ذلك الكلام اللي بيقوله كله بس معروف الفور سكيلز معلش برضه ده احنا بننتج ولاد ونوصلها للاكزامينيشن او للحاجات اللي قوي لكن ان اكشوالتي ده فول انتجريتد بس انا مش عارف يعني لكن انا دلوقتي ليا تو فاليوبلز في العنوان هما ثلاثه اثنين لكن مفيش فيهم كلمه انتجريشن عشان تسبيع على لازم يبقوا من ثلاثه ولا اثنين اثنين ثلاثه ريدنج واحده رايتنج واحده وبعدين Find the relationship between your both values. هتعتبرهم ثلاثة قومي. What is the relationship? You have to write a rationale. اسمعني كويس وفهم الكلام ده. غير دي برضه ما يبقاش في التراب. لأن أنت كتبت كوبي بيس كوبي بيس وريدندنسي وما قلناش احنا بنعمل ده كله ليه؟ We didn't introduce our own point of view للريدرز. يعني keep in mind all the time that you are writing to the others. You have an audience. مش ليك لنفسك. مش هي حكاية ان احنا ناخد ديجري ونقعد ساكتين. لا عايز تتعلم وعايز تعلم غيرك. تكسب فيهم ثواب وده اكاديمي حتى هو ده الهدف من كتابة الرسائل كل اللي احنا بنعمله ده محدش ياخد بيها بس على الاقل يجي another reader another researcher يقرا حاجة صح. سواء كانوا اثنين او ثلاثة سواء كانوا تو فيريبلز او ثلاثه تو فابرين زي ما انتوا عايزينه تقريبا من الحاجات لكن عايزين نقول انه يو هاف تو استابلش ا ريليشن شيب بتوين يو فيرست فيريبل سكند فيريبل اند تنث فيريبل لو انت عندك 20 فيريبل بريزنت ان يور ستادي يو هاف تو استابلش ا ريليشن شيب هتقول ايه في الريليشن شيب وده اللي يمكن لك يا جماعه كل باحثين أو في الدكتوراه، وأنا أولادي بيكتبوا ده في الماجستير. إن إحنا نقول راشنال، why did I select this mind mapping مثلا؟ أو this web quest. What is the effect؟ مش الإفكت يجي في الإحصاء بس، لا. الإحصاء معظم الناس ما بتبصلهاش، لكن أنا ببص على الريليشن شيب، الراشنال، why did you select this particular context على الأذر variables. Okay. وبعدين what is the effect of this request of this selection on your instruments؟ ما جابش بقى حاجة من عند الناس وأقول دي adapted from فلان وأنا سايبها كده لكن لازم I have to approve that this is the most appropriate instrument in the light of or in light of my context أو my selection of the context. بتكلم غلط؟ ولا انت مخانع؟ طيب. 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 لا مش correlation يا حمد يا ارجو correlation دي تتقال لـ statistical aspects كويس انك قلتها قدامي فكرتني relationship عايز تكتب اكتب مش عايز it's up to you برضه and your supervisor and I don't recommend anything لكن I have to say what I برضو في conclusion تانية page 87 معكتها وبعدين هنروح على page 104 اللي هو ال very important
الكمبيوتر ميسك بارت اللي انا قلت لك عليه هيبدا يتكلم هنا instead of the conclusion. مفيش conclusions كل شويه اللي هنبيت conclusions. ما ينفعش يا حمد بليز يعني انت هنا هتكتب a very important part عن the relationship اللي انا قلت لك عليها بصراحه. بدل ما نكتب مثلا في page 105 references من 1995 1998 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 1
digital part هتبقى انت كنت researcher وعالم لا يتعلم وانا عارفة لك تهنى مدارات كتير hard working person لكن هنا reflect this prior knowledge في الجزئية خد من اللي عندك انا عارفة المال فيها حاجات كتير قوي كنت بتلوشنا في المحاضرات وتقعد تقول كلام ميتاكوجنيشن والله اسكت حد ده ما جاش من لساني معناه ان هو كويس هو كويس اي امينت اي بريزنت ماي كيس كونفرنس ويت 12 ويت 16 ويت 14 في دبي ويت 14 ودوش امريكا ويت 14 اكسيدنت شفتك هو والله اصل انا لو هو زي كده وبروح اسمع فانا بشوف فعلا انت مش عايز يو دونت نيد يور لكن اتس نوت ريفليكتد استفيد من علمك وانت عندك اوكي نيجي بقى في صفحه مش عاجباني خالص 196 لانجويج فور ذا ريسيرشر انا ما بقاش في باحث لما يجي يكتب هو المفروض يكتب باحث كاونتري تعليق على الفصل في الاخر خالص يا عم هو فعلا في الاخر خالص بس انت فهمته انا لا هو كاتب لي فور ذا ريسيرشر يعني ايه فور ذا ريسيرشر؟ اولا اللانجوج كشفت قوي وبعدين ده ريبرودكشن اوف اذرز اوف وات يو سيد زي ما تكون بتعمل سمع مش ده المطلوب هنا المطلوب هنا ان احنا نكتب اباوت وات كويستنز ان اي لوز نتكلم بقى اكاديميك لانجوج بالنسبه للانتراكشن بين ستودنتس والكولابوريشن اللي انت عامل عنه اداه وهسالك عليها دلوقتي جت منين وازاي ها فانت دلوقتي راجع تعمل بتقول ستودنتس دو نوت ريسيف انفورميشن اونلي بات اولسو ريبريزنت انفورميشن ان انذر شيب افتر ايفالويتنج انالايزنج سنتيزنج اند كومبيرنج ينفع الكلام ده مع الويب كويست يعني بيعملوا ايه؟ بيعملوا reproduction of the information they read ينفع؟ هو عارف انه لازم يغير علشان يخرج ويبرز جمال الويب كوست اللي انت خدته عشان في دراسات جايبها زي ما قال الدكتور علي they disagree with it لا انت تقول انا هستعمله with the second stage students but it will be a successful device زي ما انت طلعت النتائج ايه اللي ادى ل this success ان انت فاهم ال theoretical background صلحها هي مش عايزه انا بقولش رسالة وحشة ولا غلط لكن انا بقول لك بس احنا عايزين نصلح لا دكتورة معلش ما هو لازم دكتور علي قال حاجات قد كده ما هو فعلا يعني احنا we modify just we modify what we see يمكن انا اسالك التعبير لكن ده سؤال ثاني يعني ما زعلتيش من الدكتور معلش زعلتي مني ليه؟ انا بس انا تعليق يا دكتوره
الرسم على ان العنوان ما فيهوش انتجريشن، وحضرتك كلامك كله على الانتجريشن. انا بحاكي الطالب على العنوان لكن ما بحطش ماي فيو بوينت. انا عارفه ان انت عندك بايس للانتجريشن وبتحبي جدا، ودي الحقيقه ودي الحقيقه. البنت اللي انا لكن ده مش هو عليها الانتجريشن عليها، وانا اخدت منها وقلت لها خلاص كانت صداع. الدكتور ماجد هو اللي قال لها وخليناها قعدت حوالي 6 شهور لغايه ما صلحت. لا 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 مش هيصلح، سوري، العنوان ما هوش انتجريشن. لا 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 لو في لا انا انا لو العنوان فيه انتجريشن هخليه يقعد سنه يعمل، لكن ما فيهوش العنوان انتجريشن انا بفرض عليه رساله ثانيه. يعني عبارتنا ان احنا نسهل الموضوع لكن مش مش عارف. يعني لازم يبقى في حاجة مش السمرايزيشن ده بيلتقي عند الإعدادية.
كتبوا باراجراف في علم هنا. طيب انا عايزه ابص على الانسترومنت في تيبل 6 ذا بري بوست تيست سبيسيفيكيشن. انت كتبت انا مش قادره افهم الحقيقه يا حمزي فاهم في كويشن في ميجرد سكيل كويس اولا نمبر 3 ديتيرمينج وير سبيسيفيك انفورميشن از اقول على الكيس الاخيره دي ديتيرمينج هنا في كلمة why and how.
وانت قلت هاو قبل كده المفروض انها تقال. I will not discuss it with دكتور علي عفاق فيه. لكن انا عايز هنا why. Why did you find these results, these conclusions? The findings, faculty get lead. What is the reflection of using such a context, e-community or the request, على results that will entice them a rationale. وبعدين you have to write a comment, نسميه زي ما نسميه, لكن it should be related قوي قوي لل specific results pattern. تكتب comment أو تكتب comment تعمل rationale اللي وصلت للكلام ده. Be down to earth, أنا كتب لك ومش هطلع حاجات ومش مفروض إن أنت تعمل summary للي كتبته قبل للآخر. وبعدين في حاجة بقى very serious حقيقة. برضو next page كلها narration, أنا كتب لك narration, narration. وبعدين لما تيجي تكتب الكلام ده بقى these are your own results. ما تجيبليش مرجع من 85. 85 يا عبدي ما كانش فيه ووب كويست. طيب ماشي. اوكي هنا بقى الريل كونكلوجنز تيجي في الاخر بعد ما انت عملت الريفليكشن الجميل بتاعك والكومنت الجميل بتاعك على الراشونال والابروفل الجميل بعد النتائج وبعد الاراء اللي انت حاططها. تعالى بقى قول كونكلوجنز هنا مش كونكلوجن واحده. انت مش كاتب الصفحه دي بيج 146 هنا الكونكلوجن انا اكتشفتها لقيتها موجوده هنا بس عايزه تتكتب برضه بشكل مور ابروبريت. Your students' performance مش موهوب صفحة اللي جاية تكتب عن أي حاجة لكن الـ performance بتاعهم في الـ WebQuest الـ collaborative work يعمل فيه عشان كلها مكريدة writing الـ very simple processes ما كانت تتعمل ولا WebQuest ولا بعد وأي مدرس تدخل الفصل تعمل ده من غير ما لكن كده أنت مش كاتب حاجة عن الرسالة. You have to acknowledge performance of your students. هما دول participants الشكوك اللي كتبت الرسالة مش كاتب عنهم حاجة ولا عن performance بتاعهم ولا جاي samples. أنا كلمتك مخصوص أقول لك فين الويب سايت فين السي دي كأني ما قريتش حاجة عن الويب كأن الرسالة عادية بيبر ورك كلها. لازم تكتب samples transcription بتاعهم بأخطاء صوروا كده وتحط تعملوا سكانين وتحطه في رسالتك وتحط السي دي معاك. لازم لازم has to be stuck to your cover. وانا عملت كده. اوكي الكونكلوجنز كانت بدات earlier هي مش بادئه هنا كاتبها في عارف one conclusion كاتبها في ست اربع سطور خمسه ما ينفعش conclusions في اتش دي كده في خمس سطور كده اهو ابعد المنتج اوكي يا حبيبي. Let's move to recommendations. حقيقه انا مستاءه منها انت جاي كاتب paragraphs recommendations معلش السكرين ده اللي اتلخبط ان شاء الله 152 152 الريكومنديشنز كلها يا حمدي كلها باراجرافز. They should be rather short sentences, precise and concise. بقول الكلام ده في كل مناقشة والاقي باراجرافز يا حمدي. كلها باراجرافز. ريكومنديشنز باراجرافز. لا فور تيشر ما فيش explanation. What I'd like to say إنه ما فيش no explanations should be given في recommendations. اكتبها very shortly, precisely. قول قول طلقات. ده رأيي تقر فيه بس مش بالكثافة يعني مش بال explanation. يعني أنت you explain everything. أنت واخد ال findings وال conclusions وبتحط بقى bullets في الآخر مش أكتر من كده. هي عندي يعني انا شايفه هي خمس سطور وست سطور في الريكومنديشن الواحده طبعا و it should be
be related to, yeah, it should be very specific. طيب نبص نظرة سريعة على الأبندسيز. أنت كتبت on page 19 الروبريك دي كلها about reading كويس؟ طيب دي كلها appendix level الروبريك of reading خلاص؟ ودي adapted من موقع مش عارفة ايه هو يكون ويكيبيديا حد؟ يعني
لوحدها، بيدور على الرايتنج بتاعتها لوحدها، مش هيلاقي رايتنج. هي فين؟ صفحة كام؟ بتكلم بالعربي. موجود. What is the chapter 2? Okay. No break for لو انت فهمته كتبته هتطلع اداه ثانيه تقيس
البرفورمانس بتاع الولاد هل اختلف ولا فيلم زي ما هو قديم كده وكي ال دبليو والكلام ده؟ طب هي فين الاداء؟ الاكشوال برودكت اوف ذا ستودنتس كده بعد الاي. ده سؤال ما تروح وده. Thank you very much. Thank you. هنصلح ونعدل ونطلع رسالة حلوة للناس. Thank you. شكرا لحضراتكم واستأذنكم بس 5 دقائق.
تقديم تأهيل بنتيجة مناقشة رسالة محصولة على درجة دكتوراه الفلسفة في التربية المناهج دكتور التدريس اللغة الإنجليزية. بناء على موافقة السيد الأستاذ الدكتور عميد الكلية في 26/4/2015 وموافقة السيد الأستاذ الدكتور نائب رئيس الجامعة في 4/5/2015 بشأن تشكيل لجنة الحكم على رسالة الطالب حمد القنطاوي شاذ القنطاوي للحصول على درجة دكتوراه الفلسفة في التربية المناهج دكتور التدريس اللغة الإنجليزية وموضوعها، فاعلية برنامج قائم على البحث في الويب في تنمية مهارة القراءة والكتابة في اللغة الإنجليزية لطلاب المدرسة الثانوية. اجتمعت لجنة الحكم على الرسالة المكونة من السادة أستاذ دكتور زينة معلي النجار أستاذ المناهج وطب التدريس الجامعية رئيسا ومشرفا، أستاذ دكتور أسماء غاني الغيث أستاذ المناهج وطب التدريس بالكلية مناقشا، أستاذ دكتور علي عبد السميع قورة أستاذ المناهج وطب التدريس بكلية التربية جامعة المنصورة مناقشا. وبدأت المناقشة الساعة 10:30 يوم الاثنين الموافق 25/5/2015 واستمرت حتى الساعة 1:00. وبعد المجاولة قررت اللجنة اقتراح منح الطالب درجة دكتوراه الفلسفة في التربية المناهج وطرق تدريس اللغة الإنجليزية. Thank you.